ݙیکھ سڳدے وے، شدید گرمی دی وجہ توں، ہووݨ دی وجہ توں، پسینہ پسینہ تھی کے پسینے دی وجہ توں کیلشیم ݙیکھ گھنو کیتے نے، کیلشیم پیندے ٻیٹھن، ݙیکھ گھنو۔ ݙیکھو۔ اے سانو تے منہ کر، تے منہ کر۔ اے ݙیکھ گھنو۔ کیلشیم تیݙے کتھے ہے؟ کیلشیم پی ڳئی ہے؟ ݙیکھ گھنو، کیلشیم ہک ہک چا تے ٻیٹھن دے۔ میݙے ݙیکھو۔ ہاں؟ واہ، او تو کیلشیم ملی ہے۔ اے تو میں تو آپ دی چاہیے نا، تیکوں ݙتے تے کرے کیتی۔ ݙیکھو، ظلم ہے۔ اڳے رات دے بندے کڑمیندن، ݙینہہ دے کڑمیندن یار۔ اے ڈبہ کیلشیم والا موجود پئے تھیا۔ اے نکا ٻال ݙیکھو، ہاں۔ لڑکا ہے۔ ہاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریندے ہیں انشاءاللہ سب دوست ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے جام فیاض یوٹیوب چینل۔ اچھا دوستو، اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ اساں سئیں اڄ داݨے بھریندے ودے ہیں، کوئی تھیلا بھرݨا ہئی، کوئی تقریباً 1200، 1300 تھیلا بھرݨا ہئی، جیندے جو اساں سئیں 400 تھیلا بھر تے لوڈ کر ݙتے سے، ٹرک شک مار تے فائنل کر ݙتے سے۔ تے باقی کوئی جیڑھا نا اے تھیلا 200، 250 تھیلا بھریا کھڑے۔ تے اے ٹرالی کھڑی تے کوئی 300 تھیلا مریندے سے، 300 ایݙے مریندے ہیں تے 400 دے تقریباً 700، 800 تھیلا بݨ ویسی۔ تے اے ونڄ تے ان لوڈنگ وی کرݨا ہے۔ تے لیبر ساݙی ہک گاݙی فائنل کر گھدی سی۔ اے سارا نادر ٹھیکیدار صاحب ہن۔ تے ہاں، اے ݙیکھو، اے لہان۔ ہاں، اے ݙیکھ گھنو، کماوݨ والے نکے نکے ٻال ہن، واقعی ہمت انہاں جواناں دی۔ ݙیکھو، لیبر ہے ساݙی۔ ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو، اے گاݙی فائنل تھی ڳئی ہے۔ تے ہݨ اساں ݙوجھی گاݙی انشاءاللہ شروع کریسوں۔ اے سی بوبی جوان دے مچھاں چیک کرو۔ چیک کرو سئیں، تھیلا۔